السلام عليكم. اليوم حنشوفو comment dessiner un modèle de portique et introduire une charge répartie et ponctuelle en même temps. نشوفو le modèle اللي عندنا. Voilà, عندنا portique, soit à réaliser un portique en béton armé 30 x 35 la section de longueur 4 mètres. هذه هي la poutre, la travée, appuyé sur deux poteaux de 35 x 35 de 4 mètres de longueur. Le portique est soumis à une charge permanente locale qui s'applique à mi-travée. À mi-travée, maintenant à 2 mètres au niveau 4 mètres. Alors, on va voir comment on dessine ou la modéliser un portique ferro. Toujours la 2D. Voilà. On a toujours la première des choses. On la grue. La grue, on outil, mode d'accrochage, gris. C'est bon. نزيدو نفيريفيو لي زونيتي اي لي فورما تاعنا. عندنا نشوفو لا فورس نديروها 3 شيفر ابخي لا فيرغيل باش تمدلنا ان بو لي فالور اكزاكت. هنا بيطون 25 راسين خلاكا سي بون. لي نورم تاعنا لي نورم دو كونسيبسيون 91 دي تي صافا. توجور نشوفو هادوما هاد لي كارactéristiques نفيريفيوهم. نبداو toujours la première des choses نديرو la ligne de construction. la ligne de construction نشوفو على حساب لو شيما تاعنا. عندنا sens x 4 mètres, sens z 4 mètres aussi. C'est ça. نديرو position 0, répéter une seule fois 4 mètres. Voilà, dans le sens x. Dans le sens z, nous répéter une fois 4 mètres. Et le sens z, nous de préférence ABC. Là, je dirais ABC pour plus tard mettre le touche là. Le calcul, enfin le dessin تاعكم ما يتخلطش يبان كلش. Sauf que le sens x نديرو 1 2 3 et le sens z نديرو ABC. لازم تعلمو من دوكا نضمو روحنا. نديرو ابليكي نروح نشوفو. Enfin, hop, j'ai pas inséré l'autre. نديرو 1, répéter une seule fois et 4 mètres. نديرو insérer. J'ai pas fait insérer. Voilà. نديرو ابليكي. نجو هاوليك الاخر تاعك لو بورتيك تاعك ولا لا لين دو كونستركسيون تاعك تجي على شكل ان ريكتانجل. نجو pour le dessin. عندنا deux poteaux de 30 x 30 وعندنا une seule poutre de 30 x 35. Normalement c'est ça. Voilà, les poteaux 35 x 35. نجو la structure باش نرسمو دي بوتو. نديرو بوتو. فوالا ندير هنايا بوتو اون بي ا. نجي لا سيكسيون هنا. جو في كريي ما سيكسيون اذا ما تكزيستيش هادي سينو نحوس عليها هنايا. انا نورمالمون عندي معليش نعاود نكريها. نجي ندير هنايا نكتب هنا لو نون
BIM 35 fois 35 35B ou le H35 نديرو ajouter. هنا لو ديسان كيفاش هنايا اوتور نديرو شحال عندنا لهنايا شحال عندنا لو سونس زاد لو سونس زاد عندنا 4 متر نديرو 4 نجو لهنايا اون افاس تو في لوريجين هنا اون افاس نجيبو لا سوري اون كليك جوست في البوان انيسيال البوان انيسيال 0 0 يترسم وحدو البوطو فوالا نجو نديرو هكا باش يبان يترسم وحدو البوطو فوالا نروحو لو سونس 4 0 نديرو هكا او ترسم وحدو البوطو تاني تخي بيان دوكا عسالي ما نساوهاش نجو نديرو لي زابوي تاعنا لي زابوي تاعنا هم عبارة عن دي زونكاستخومون عندنا دو زونكاستخومون نديرو لهنا شوفو عندنا ابوي سامبل ابوي دوبل انكاستخومون لونكاستخومون توجور نفيريفيو بلي إلي يمنع enfin la verticale, l'horizontale, la verticale et le moment. نجو نديرو هكا كليكيو برك على انكاستخومون ونجو نحطو لي زونكاستخومون تاعنا بلا بوانتير تاع لا سوري فوالا دوكا واش تخص لا طرافي هنايا لا طرافي نروحو باغ نجو نورمالمون كيما درنا لا دينيير فوا ف لو كور اللي قبلو رسمنا ان بوتر دو بي ا فيها 30 فوا 35 فوالا دونك فوالا الروبو يونجستري كاع لي دوني اللي يدخلوهم له صافي نديروها بوتر بي ا ولا اللي ما عندوش نجو نكريوها منا نديرو كولوم فيو كو انا عندي ديجا كولوم 30 فوا 35 بي هو 30 سي لا بارتي صغيرة 35 سي اش نجو ندخلوها فوالا نجو نيفاسي في لوريجين هنايا نجو نحطو لا بوانتور تاعنا لهنا نكملوها حتى لهنا فوالا اي لا بوتر ترسمت فوالا فيريفيو داكا تخي بيان كو توجور قلنا باش نشوفو اسكو انا صحاح توجور نديرو اناليز كالكولي فوالا دونك ما دار لي حتى ايرور دونك لا ستركتور تاعي الي ستابل سي بلوز سي تري امبورطون دوكا قالك عندك le portique est soumis à une charge permanente locale qui s'applique à mes travées. باش ما نطولوش كي نحبو نرسمو une charge نجو charge نديرو 4 charge عندي ديجا ندير supprimer فوالا قالك une charge permanente نكتب permanente هنا sinon P1 ولا P2 هنا نفيريفيو بلي الي بيرمانونت ماشي اكسبلوطاسيون ولا نديرو بيرمانونت نديرو نوفو نغلقو هنا نجو نعاودو نولو شارج نديرو ديفينير لا شارج عندنا هنايا في لو ديزاين اون شارج بونكتويال بي est égal à 10 kN. Le P il est dirigé vers le sens Z dans le sens opposé. نجو نروحو لهنا عندنا فوالا هاذيك لا فينيتر تاع لا شارج هنا تاع لي نو هنا لابا فهنا بور لي شارج بونكتوال ولا لي مومون في لي نو هنايا بور لي شارج يونيفورم ولا
les couples تاعنا les moments répartis. Voilà. نجو نديرو في النب. بصح انايا وين قال لي نسحق لاخر تاعي le portier qui est soumis à une charge permanente locale qui s'applique à mi-travée. À mi-travée, j'ai à 2 mètres de la valeur initiale dans le sens X. J'ai créé un nœud parce que m'indique un nœud. J'ai créé le nœud. Voilà. Maintenant, dans le sens X, 2 mètres. Mon point virgule, les 2 points. Virgule 0,0. 2 points. Le sens Z, c'est 4 mètres. Bon, on a déroulé les 2 points. Donc, 4, 0, 0. Ajouter. Voilà le nœud. Apparaît scénario. Voilà. On dit 1, 2, 3 et 4. Le nœud, je l'ai créé maintenant. نجي نعبز هنايا force nodale هنا en كيلو نيوتن. فوالا على بها لي فالور لي اونفا لي زونيتي لي قلنا توجور نفيريفيوهم. قالك دو 10 كيلو نيوتن نجو نديرو موان 10 هنا موان 10 كيلو نيوتن. on clique, on l'applique nœud 5, numéro 5. Voilà, voilà. هذيك لا شارج تاعنا. باش نخليو لا شارج توجور تبان نجو نكليكيو هنايا نجو اناليز نديرو كالكولي résultat diagramme des barres le moment paramètres descriptifs différencier créer. Voilà عطانا لي مومون تاعنا. كي نحبو نشوفو les réactions de X et de Z, on clique force X, force FZ, نحطها هكا يافيشي لنا لي فورس تاعنا. فوالا يافيشي لنا لي فورس تاعنا. فوالا هنايا pour cacher enfin نعاودو نولو on va cacher هادوما appliquer pour vous faire voir quelque chose. فوالا هنايا نتحكمو في لا شارج تاعنا اللي نحبو نشوفوها. فوالا هنا كا سامبل le cas complet كي يكون عندنا plusieurs charges كي نديرو لو كا سامبل ميولي يبان والو. فوالا هنا رانا في الامبيرمانون يخرج لنا لا شارج نودال تاعنا اللي خدمناها. j'espère que cette la partie elle était claire. نشوفو في la prochaine vidéo comment faire une charge répartie un portique. Merci beaucoup pour votre attention.